رن میکوں آہدی توں کاکروچ ہیں، کاکروچ مطلب توں ساری ݙیہاڑ ویلا نکما پھردا رہندا ہیں۔ میں آکھیا بھلا ایویں کریندا، میں ٻاہروں چلا ویساں۔ اوں آکھیا توں ٻاہروں ویسیں، ٻاہروں ونڄ وی کاکروچ بݨیا رہ ویسیں۔ اتھاں وی توں ساری ݙیہاڑ موبائل چلیسیں، ٻاہرلے ملک وی۔ اوں آکھیا اتھائیں توں غیرت پکڑ، کاکروچ تاں ونڄ ختم تھیندے جب تک توں محنت کریسیں۔ توں ساری ݙیہاڑ موبائل دے اتے آلسی، تیݙے کولے انٹرنیٹ ہووے پئی، وائی فائی ہووے پیا، اوندے بعد توں بس او کاکروچ دی طرح ایویں پیا ہی رہسیں، کوئی کجھ نہ کریسیں۔ میݙے ذہن اچ آیا اڄ ولا او میرے خیال موبائل او آپ ہی سب توں وݙی کاکروچ میری رن ہے۔ او وی موبائل میں ݙٹھی پئے نا، انڈیا دے وچ ہک نویں پارٹی بݨی ہے، کاکروچ جنتا پارٹی، جیندے ہݨ 20.2 ملین فالوور تھی ڳئن۔ ہیں وجہ کنے اوندے ذہن اچ اے لفظ آیا کھڑا ہوا کہ توں کاکروچ ہیں پیا۔ میں کہ ولا کیویں کاکروچ نے کیویں نویں پارٹی بݨائی ہے؟ او مودی دی پارٹی کوں وی پیچھے چھوڑ ݙتے نے۔ جتنا وی پچھلیاں ہوئیاں بھارت دا موجودہ پارٹیاں ہن، مشہور پارٹیاں، انہیں پارٹی